لفت الجرين بان كل صفرنا هدان ما قعد ردنا أنا جي بيمال يسراد دانا والله أنت بوعن كنت دابنا هاي لفت الجرين يو دارات كان كنت دابنا لفت الجرين روحي كهر يماذا نوع الدرع ونسي إيه بيمال حمسي قال لقسي ولبا ودي بأبي أحمد ودي بيا أحمد شدة ودي ما يمخلي صار لفت جرانو روح الله على يروحي درقة احل نبان انت تسلك الصوت لقطي ساكا كولا بقفلية هدو قبل بايت نبك الصوت دقو والله يوصل حل نبان نو اين وبالله يوصل نو اين ابي احمد وديب يا احمد شده احمد شده يا ابي بالك نكالي لها ابي احمد هداد حلوي سان حل نبان نظر درتا اي حن حن اي كسو جدا كوفر قلبي هداد حلوي سان تبايت نبي يمادان الله إليه يا كذا ابترسيما انا نائد لشي قنيدين أحمد شدو أدان كوح الساري إيقو جاي أحمد شدو أدان كوح الساري نمان كبايت نبتشوغا كوفر قلبيت انت كتر سنبان كوري هادي انت لفتا قرين وركيس اي ديدان أدي كا إسكالي إناد أروري سانو حي حتان أدار وابية كمان نبعان وابية كمان نبعان كوفر قلبيت والله يبانا دل إسكدائي حدو أريق إلا بسنة آنان أقوهي بيسريدي هابان إيا مالي وحن راعي لفتا قرين waxaan ku raacayaa inuu qurxiyay waxaan ku raacayaa inuu ka shaqeeyay waxaan ku raacayaa inuu ciidan u sameeyay waxaan ku raacayaa dadnimada uu leeyahay wax walba oo jira ku raacayaa lafta garan kuna raacsan haydir in maali walba shalay farmaajo waxyaabaha aan ku taageero kamid yahay biyamaal biyaha laga gadanay beerahoodii iyo dhulkoodii inta lagu waajisada biyaha laga wada gadanay ninka shalay ka gadanaya miyaanan irir la ahayn miyaanan la dhalan ninka biyamaal koobka biyaha ka gadanaya miyaanan la dhalan biyaanan ahay lahayn markii la isku tago dhaaglada la wada cunaya bariiska la wada cunayana irir baa la waday marka aniga la ikarbaasayana waxa la yahay cido kale la wadayay war wallaahi baan caqligaaga badyaal yiri macruufkaagu yareeyaa inaanaan idinku raacayn idinkuna ahaanaynin biyamaal oo shalay dhibkii loogay loo geysanaya oo odayaashoodii la laayay oo nabadoonnadoodii la laayay oo indheergiradkoodii la laayay oo kii ugu dambeeya daraad uu ahay uu adeerkay ah xasan jiiq xasan maxay tonay xasan mashxaraday maalintuu yimaado odaga filla ku kaadi dhex fadhiya maalintuu yimaado waa inuu nin dir asaa inta u gowraca u cuna marka kalena waxa laleeyay waa irir waxa layidhaha ma jirto waa ay dhalay irir maan ay dhalay weeye urur anaa leh lafana cidna aana ka baryeerinin codkaygana codkaygana kuwana sidii barafkiibu saa ugu socda halalalalala kuwana waa ka ooyila ya ooyaya racweynta cuncunkaa tuugadaabaa ooyeysa waxaa ooyaya kuwayga cuncunkaa wada tuugadaabaa ooyeysa oo corruptionka iyo ciyaala suuqinta isugu tegay baa wada ooyaya haye biyomaal inuu noolaada yaa diiday ilaa afka kismaaya buu ku fadhiyaa caawa daarood ka ooyimayo oo ka cabaadimayo irinka kuwa ila sheeganaya ka ooyaya beerahayga gubaya oo guryahayga gubaya oo gabdhahaygii baabi'inaya nin walaalkiis la dilayana ninkii ka raaca nin kale ay dhalay wallahi muusan naga dhalana waa barxaya oo billahi inuusan naga dhalana waa barxaya ee car nimanka koonfur galbeed nimanka inta koonfur galbeed xil dhibaana ka soo galo saad koonfur galbeed ku tegeleeda haddaad awaamiirta ayadu ay leedahay aad qaadan weysaan sidaad ku tegeleedaana laga rabaa oo aawe cinba qaruufow qaruufow aawe oo gurigiisa la dhacayo oo weligiis iyo aliis $100 aan arag $100 alla markay gaajadu inta kaa badato $100 baa malaayiin kula noqonaya caawi guddoomiye ku xigeenkii labaad ee maad cawad laga qaaday $100 buu ku facayay ciddiisa wada iibsada wada corruption corruption dala diyusiinaad wadatiin caawi waa ordaya tabuuti uu ordaya gurigiisii asaga uu lahaa baana niman inta saa u kardegay waxay leeyihin annaga baa qabsanay lambar kontan annaga baa qabsanay annaga baa lambar kontan iskale annaga baa marka iskale annaga baa jilib iskale annaga baa jalaama iskale anigu waaba yaab dadkan xageed ahaan jireena xamar waa inay kusoo darsoontaha waa inay inta soo noqota xamar ku da wallahi bay sarxamar ku darsoomeen gabar gabadheeda daysa naga harin gabar gabadheeda daysa naga harin wallahi bay sarxamar raacin oo billahi inay sarraacin koofur galbeed baan raacayna koofur galbeed baan raacayna dhinacna daaroodkaan ka raacaya dhinacna waxaan ka raacaya raxweyn baan ka raacaya car ninkii dira ee diida waa ay dhalay aan loo waqlalinin habraa xumo raxaweyn iyo odayaasha xumeer raxaweyno dhex fadhiya kuwaan anugu arko reer abtigooda siyaasadda faaruqa ka wada ah car
أدكنا تسيكو تجيسوير والله يبان كل نار تسين كدر بالصحة يا أو بالله يبان كل نار قف يقانا لو كل نار تسين كدر بالصقر تبلوسين يا يا أتجي كرو هو يا أتجي كرا حسنا شري أبي أحمد إيه إيه واحد قصة صحيح أحمد شد صار لو قصة صحيح حسنا حتى ما تصل أبا والله لا قصة صحيح أو بالله لا قصة صحيح إيه نصر إيمان كرين إلا سين كدر هاي دير انت ادي كنت شفتان انا قلنا شقان كم مقنا ادي كنا دايشت وين اتصال بقول هذا تعرض لا ما بحنا ارح ويا ارح ارح روح لي لا ما جرت ارح انا روح لي لا ما جرت اصلا كيسيا ما شو قصص كما لا عذابي اي اي قلنا لي ما اي ارح ترتع ان ارح كاين بار هاي كو ايتوب يتشوغ ان ارح كاين بار هاي كو تشوغ محل ايتون الا الا لمبر كونتون الا افكا كسبايات تشوغ او ان اهين بان اهي ايرك ان اهين بان اهي ايرنا مره بنو بل عاوة انت بيا مال يسره وتكتو حتى لدان ايرنا بل الا يالا ايرنا هاي ايرك مالتا ايضا اورتا لغو كعسراي مالتا كانوا والدلا راح وينا والله بان كنت نارتي افر تحب ايه اللقية دو كجرت ايه حني فلبسهم اي غوريس حني فلبسهم حني فصوا معين مد اللبس كحولة وسيرة دبيانتا انت اسم ليس اسلا تفقاد لينيسا سايس كلا تفقاد لينيسا ايه عبرتا تري وعلا يا عبرياس تكتا تعرف وقايستا والله بينا كوفر قلب مدحا ادنا قلنين مدحا حدي ملك قراراتو انا عاوي ذلي نجاس ياي نجاس طب نشو اسكت بيضا وضا مورياتا او ما في يضا اوه هلين كينا كادي دا جيل عبا حفنا اسكا وضا السيا انا اذن عايا انتال كان اذي صفرتا ولبا مدمد اذي عايا المرة حوين عاوي شريف سكين با اردي محو اردي محو اردي كوفر قلبت ماشو شري اللي حدا قبل ايضا اللي قربت نكي بابي صوصك معي ديكي سو اردي صوصك معي كوفر قلبتي ايضا هداتين اي اندر قرد هداتين اي اقلي دادكم ميدوب هداتين اي علماء هداتين نالك ساكا وايديري اي افتين كدوني دا اي عاصمة دا اي ودن كينا اللي قاتي قال الربا افر افر دابا الف او توغو ين او توغو دا اي دالله سعطاوية سان ايدين ايمان الى شادة دل كينا هبا يلا لفت كريم بتاقيريا قفك او ودن بيان نقرية لفت كريم او والله يا حاد عاي حاد علور اردية ما قل قل مربع اللي قبل ايه مذا ما قل مرنقا دا اللي يقول لي حاد عاي محل لوغو أردية محل لو شرارية محل تلالة اللي سيكو كينية محا كترة أبو روبو وداغا حمو إيشاق بارلماك كترة آدان قرم قرم الله تسكنا تسكو دالي وحا كترة بلاكي نيكال إلادو وحا كترة وداغا تواري الإلادو إسبتال كتيفو مساتشادة صوو حينية وحا كترة تابرت حمو حنيفة الإلادو وحا كترة فرقاتم يقابدكي وستيرك مالية دا أنجري وحا كترة war intaasay ka wada koobanayay in kala ka wada badan waana idin ogahay wallahi information kana dhabba mid bitla idin ilaa sasxiya haraaya isku timido wada luqafada miirar lo wada halka ku shuba ah way aame way aame da wada ah guriina taga beeriina inta falataan oo guriina fariisataan oo adab ku fariisataan tii bi elafta wallahi ka saarayay ya adeer wajiga biya marsada yaa yuro yaa yuro dalayro isku wada yimido yoda yawle لا يا رايدن عايي او بلا يا رايدن عايي كوفر قلبت وابي كما دبعان وانا لا بطابطان لا تابن مايو قبل قبل اذا تيسا كسوهرين انا سرقو الفك او قدن بيد قنبا والله او دقال مايو او هيلينيا او والله اه كان دراد اتشوغا اتابي اتشوغا با والله او دقال مايو كيبي جن ميل قستو او ذا تشوغنو كوفر قلبت واكا وضا بيدي سنا مقع دراد سان انا يا وحدة قبدلي هو يا يقبدلي دولة دا اتابينا ويلا سيدي بقى مدحك وضع قدوم يا سواني ويلك قلنك سواني بحي ايتوني وامدان اي يو واحد معاكو صار ويلا سي مدحك دعوه نواه وضع عليك هيا قدر لفتا قريني كان لشقينا والله حبس بقى نبو بسينا يا نب نجاسي نجاس تنشو وي آماد وي آمي ها والدكتاتير ويا الدكتاتير دكتاتير محاو تقانا دكتاتير محاو تقانا نايار نايار حنيفو محاو تقانا الدكتاتوري قب حد يهي حاطو تقانا نايا قنسير كلام يدو حاطو تقانا ديكتاتوري نايا ديكتاتوري وحالي رضا اسماعيل ايس وينو ايري ايري رو ايري رو له بالي ديكتاتوري كاسا افرتن سنو كفرية افرتن سنو ساكي قبيل دادك ساعة وكالا قرية كاسا ديكتاتوري لي رضا لكن نين انت شقينا يا نين انت شقينا يا عاوة شقا ايدينا يا اي شقا ايديكو قمقن اي عالم كا انو ايدلا ترتنسيه ماشي ان الربا يا جنة يرقنو كا ايقا ربا اي بالي
برينا أطفال طاربة قريينا إنا نفقيس طاربة كاس لما يراهدو تكتاتوري أبرو البواء أردي صاب بارلمان كشتلا كتير جيرتو بارلمان كتلا كويس بكاسي لدا وعي شاقع دكتاتوري أميلة فتنيتا ما شاقعنا ونونا ما فضعنا مراي كان كو عرالا كان كلاو عرالا والله وابيك مربعان أو بالله وابيك مربعان أنا إذا كو قد عرالي حيزي والله أنا إذا كو قد عرالي أو بالله أنا إذا كو قد عرالي كفر قلب وابيك مربعان أنا درت أنت وراجد بالشيو شلون كان الصيام هي وحنا أي درت النظيف كأ قد يد أني ما نيسان كتر عنك يا صومالي نمضى يا وما بع عند وذاك يا سمر كسا عند وذاك مر كسا أنا قلنا أنا كل حغلت رك يضم رضع لا شو حنا سر والله يدفولي يا وعبي يا أبو مر كان أركني ما وترو أنا قلنا ما كنا من ناقين نقدينا إير محمد وذا نقول درو أنا دانا محمد وذا نقول ميانا وذا فولي يا سلطان يا أبي ما أنا أرجو سلطان يا أبي أو أم ضيعتي أو أو ما قال هذا مقدشيات شوق إير برد ذاك بعد تكتوى اللي قلت شيء ذن إياه كوه حود الشوق الدولة دي ما دي أشقى كل هين كوه حد شوق حل كس عن هين كوه حد شوق كربشن كي يتوج ني ما ده إياه مش حرضا إياه أرادك سي أقام مش حرضا الله ياب بحمر وضف يا مركز سوي حل يقول إيه دولة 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 حقتش توا موريانه موريانا الدولة دو دولة ميا موريانتو أدر دار شق في عذر أو والله يا كوه بدن أو أنا كفاملي جيا أو يا كتير كوه بدن أو يا لكن أدر أنا دار شق في عذب دور بضيع مرحبا هبر دمبو كل كلوين أنت تعي وفريسة ترى هذا وديدي جد وديدي دار الشقف يا أضربنا هذا واسم الديدي والله يبان كل نار تكراستنا وقاضرينا وبالله يبان كل نار تي إلى يسن هبر دمبو يا هبر لي لا أتان حسابنا هبر تعدي شوكتنا مد دبار لما أنك كنت تقرض لي أدنى وأكل الصعدة إلى لا أتان حسابنا يسن إن أنا كوجينا إيمادي والله يوكو أوكي أو بالله يوكو أوكي وحلا لي واحد كتير لكن إن هذا سؤال نقارن كسيحه أمر إلهي كمدري وأنا أنت هذا سؤال قتى وأنا أنت كرد لي هبل محا أنا جاي جل رير هبل رير هبل محا يجي جل أفرت على حبي أنا قال نور أنا إني كاتش وض أجلس أضعف في أمام الله السجود كير صار علي لا سنة غلبة دار شدد بنت على عادية حدو إسماعيل برم برا إذا قصة شوي دار شدد بن وعلى أساس صوتي من لوعي وعلى أساس صوتي من لوعي سعيد دري بنو دريرنا يا لفت جرام بنو دريرنا يا حلي ما يري أقل مدو قصة جدة قل مرن قصة جدة أو قار إن عطيجي ويا دار شد وفي عدنا دريرنا هل الشباب لا نو دريرنا بلد وين على صالات نجيا هبعي دك وقتي أيق البعيد بلشوا وقتي أنا ساكس اللي قلت وسنة اللي بتشوا كنا رح وينه إياه كنا الدعارضة إياه كنا بس الدحاء ها أنا أقول وحنا اللي في وينه يمكن مني هنا الله فير يركامنا هذا الله فير ير إما تسكن تسكن ولا وذا قرمون بعنونا قلوا يا وياه بسرعة لوين هدي أقل يتضني ما إن أنت بقيت جرت حلوين وكاو مدحتي هذا إلا سوق بكارد إلا سيناء أو مدحتي هذا كأدر طالك إسمارض أي طاله واي آوي قل مدوك إلا ما قيس بارات على قل مرة ما لا ويدي آوي آوي هو يا وحد السن أو أتساك أدر وعليس عنده وينو أدر مورياكيو ليك دبوا صوماليات أو أساء النقض وهبين حالة تجي هبين حالة تجي ويه والله أنا واقع قار كان هدر ما يوكسو باري أتى والله إن أنا ماجن مالن تقبل كجدو إنك ساء وتجنا أي ديار ذو صادك إنت أود قيرين أو كنيا توساو حيني ما تعتري وبين ويا إن الفرمة تبين ويا قرني ماضي هذا الصومالي أدمير كذا وعدي أنت صن أدر أنا قار كان ولقينا قفا قد يتقرن إسكو قبل أنا والله بارا كارين أو بالله إن أنا كارين هاي أنا برم برضا عصيلة عاوج بوتة دا سكر بلا لكن وانا بأسعب إلا عضو أكتك تدو متكلا أمد إلهي إلهي أكيرو أو حلال أريج بوتة إلهي أكيرو والله بانا ولقى إلسو أكبرين هذا القلم ما تغلق في الله كوك عادي فرنية أراس كمش حراضي أراس كي سعودي محوقها بقر كي محوقها بقر محمد بن عبد الله ميوقها أراس كي سوى عاونا كمش حراضي أراس كمش حرض، مركي لا ورح جالس عطى أراس كان محك الدنيا يسار وحوله، دنت قرك أخو مخ، يا عبد دنت قرك أخو مخ،
قريقي سيبو كبقية قريقو أسق السلحان يبو كبقية ننكسر أنا كساعك مرك حيل إياه يميا عربتي وربعين تصافر فيري كاب كده الله يشاء نقولش بيشرد بينو قلو كسيو أبايو معلومه بقية شو قال قلو إنه كسيو قري إسلامات أو نمان إسلامات أنت إستن ونال كساش معي أقعد داري بس أوضع دعوة أريام مسك شوكتا ماشي على كورون يا مركز عليه روح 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 درتشو يا ما قعنا هالكسر كاستاكت حصل شيقو هالكعبة كاستاكت إيربور كي سوماليات بويل سوماليات لو تشي تشي يا سالو تشي ذني هوتيل الله دي بعدك اللي جو بابي راي دتك كوك بابي إلا أنا إير بيس أروس يا أنا اللي حاجة أنا لاضي إير بيس أروس يا إير أنا قاعد أنا ناقص يا عاوي دتك اللي هوتيل كدتك اللي جو لاي عاوي دتك بابا أي عاوي ويل الباقي إيجا ترو إيجا بنتي ويران لما تقول الباقي إيجا بنتي عاوي دتك اللي ماشي اللي جو لاي ودارات كلها من لوم أو يابا dadkii dadkan laaya aaway ee rabboorada wiilashan islaameed ee ka baxaya ee shal inta adiga idla jiray saaka aad saa guntiga u jiidanaysaan war miyeednan xishoonaynin nimanka reer abtigayo oo siyaasadda fashilka ku wada fadhiyo miyeednan xishoonaynin najaasi ay arurtay oo wada corruptionka oo wada tuugada oo guryooda ka wada naxaya waxaan arkay maandhood alcadaaro leh siyaasaddi baa dadka looga badiyo waa laga adkaaday waa xaraysan maxaa ka caraysan carakii ciidda waa wada simanna kaas bilugle waa wada simanna faad yaasiina laga xigin in afar maajaan laga xigirin nabad iyo nolol dhan baa laga xigin qof kasta oo shaqsi soomaaliyan laga xigin yaa caraysan marka aniga iyo adiga adaa caraysa saacadaha afka abuurka sii daynaya afka adiga abuurka sii daynay saakaaga dile kuwiinaad xirxiraysa kuwiinaad baabi'inaysaa laba wiiloo masaakiinoo eerboorka midna uu ka dhoofayo lasoo qabtay baa jiray oo wiilna cayr yahay wiilna sacad uu yahay habarta joogta ee eerboorka haysataana dadka soo xirxirta magacaagaadna waa keenaya baa soo xirxirta dadka soo xirxirtay maxaad ku haysataa wiilashaadi baadan u roonay oo adigii baan isku roonay oo siyaasi siyaasiga hawiye maantayo oo baalkii iseg maxay toonay siyaasadda ugu jiro aniga caawi iri laleeyow kan xiran waa habar gudur kan la dilaya waa habar gudir kan la baabi'inaya waa habar gudir kan la dilaya waa kan caawiye kale argaal isku soo wada duba ayagii baa isdilaya ummaddii kalaa dilaysa war xaggee idii fayow waa la caraysaya waa la caraysaya dadku waa caraysayan siyaasada caraysan waa la caraysa cid caraysan mal adaa caraysan adigii dowladda haystay ee corruptionka ahaa waa ka Ismaaciil Baranbaro waa ka uu ku siinayay Roblafaar uu ku siinayay awood uu ku siinayay shala dowladdaadii aad kala dirtay Fahd Yaasiin baad kursigii u diiday odaga dhan ee qalqaalinaya markaasaad haddaad hawiyanimo aad ku ilinaysaan shii qaalumaysan hawiye ahayn maxaad ugu ili weyseen kursiga Fahd Yaasiin waa nin hawiyaay maxaa loogu ilin waay maxaa dhacay hilada uu Fahd Yaasiin waaye aniga helaa miya anoo diro ka shisheeya uu midka daarada helaa miya uu midka raxweyne helayaa miya siyaasaddiinu waa fashilkaas wallaahi caqliga inaad ku xisaabtantaan iyo inaad ku xisaabtami weysaan baan anugu kala saarifay mararka qaarkood waxay idhahdaa dadkaanu xaggeela ayyihiin xaggee laga jiraa markaasaa maalinba odagii faraxtoo baasa waxa le faraxtoo baasa u adiga gal markaasuu idhaha maya haddii ree oo xasalow inta kursiga Fahd Yaasiin inta laga qaado hadduu faaraxto baas la siiyo alla ilaahay ayaadkeeda adigana inaan dad ahayn kursiga cirkasi ugu maqayaa ku maqnaado ninka ka dambeeya waa Ismaaciil Baranbaro nimanka ka dambeeya waa Imaaraat nimanka ka dambeeya waa Masaari haye Sacuudi afar dowladood baa isugu tagtay wiilkaasi indhoo nooshanta aa wada jeedno baan dalkayagii noo nabadgelya ka kari laanaa carab yaa u tagaya naago mashcaradaya ana ku jira haye ninka ninkiisi marka daryeel waay baa saaka waxaa la irir baa la yahay irir baa la yahay irir been baad sheegtay been baad sheegtay waad baabi'is daaroodna waa dowlad hadduu adigu kaasi irir kuu yahay ana kanaa ii adir odagii direed afar iyo tobankii boqolka wuxuu saaray wiilasha daarood afarta wiil ee daarood oo gabadhiisa u dhasho afar iyo tobankii boqolka saaray kitaabka qur-aanka ah iyo buuggii iyo qalin kale uu dhiibay wallaahi haddii daarood la waayo wallaahi haddii daarood la waayo waa ragmad soomaaliyeed oo billaahi haddii la waayo dunyada daaroodkaa lagu jeclaa wallah saa wiilashaydoon dhalay kale weeye
مركان مال أقول تقول ما تسوي نتسكر الله يبع إرادة ولا هذا كاري أي حضر من باب كأر وسعي يا أي ما يفهمت والإلهي أمر كي صفر بضنا ويا حالي حالي إلهي بان كل ما أرتي وأملي سوى ما كان شلون ما كان سوى فيل إير ويا إير إير ويا إير إير روح لي لا ما تشرت صاورة إير كعجوي الله إير الكويلاش أحمد شدي أي نقوى عيان إير قدام يا برلمان كدولة ده إيطابي ونقوى أو أنا كده ده عند وداعو أي نقرة يا الحجوتشري نجس نجس نار بيم بدرة أضرب ليست وين كار كار بدت كان نقول رجوب برتك هويا كار كل نقول رجوب برتك وأنا جي هويا واجد ده قدر ما ميل نوت على ولي بدور محي تا ميل نوت على دور محي تا يبا ميل نوت على هويا عاو إلى الدولة ضع يا هويا ما أجادي دولة ضع إسكت تجي إلى عاي ما أجادي حتى أنا قدر بايلة تعلو إيرني ما إلى وضع دلني كوا بدن أو أنا أجين هلا كير لكن دارو دو أجي إنه دون برد دردو أي نشي Lander, kau tak das? Lander apa ini? Ya. Hanifai friso, hanifai friso. Alah so kasar dah ada friso. Kau furgal bedo, nallah ini kamera. Kau furgal bedo, nallah ini lady kirimin. Maarat dambe. Eh, kau furgal bedo, entah nak nak kau kuri. أقسم بالله العظيم والله إني هريرة أو والله حتى عم بقروف كوجا ما قعد دريت كفر يا عو برلمانك وتي إيمانك على إيه قضاء الله هريرة هاتو كفر قلبتك أحمد شدا ساعة ركب وسيني ركب دير دير تيدا لوجو يريا رح وين مركل السوق بيو والله هريرة تعرض يدير ولا صعدة هريرة وابي كمان نبعان كفر قلبت وابي كمان نبعان وعلى أساس بي. أو والله يا نن إيه قدام بيها ويديننا هبر رول رول أنا ورك هذا بالداعي هبر رول رول أنا ورك هذا بالداعي إنتي نرحوين كأو ماشي تعتاجنا وتوجد يضيع كرائنا والله والله إذا الحرية أبلغ والله إذا الحرية كل جين مقعدين ساس عو أنو أنو هيا الله وضحيا كل جين وقرنتين أو والله يا ماشي أضمر الله إذا نديك على إذا كربا درواية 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 درمي دوما حاقدة كل جين قوة درادو علوليين إيبهين إيبهين سم يقلون كالعوني عد أنا قد رنو وضا بابي إسا عد إذر ترمالي سبحا ساكية أنا هالكا كتشري أنا إذي ديدني لا يدام بارلمان كاين وبالله بارلمان كدار هير عوامل إيقا قرع انت إيدا إذي سميستو نما كدرادو يا ناقه الدريده وهدان قريهن قدادن ويا قري هدان قريهن هدان ما يكعفي ليدين هدان قريهن قدادن واي الله الهي يا ياد كذا قبرقي قلب انا حل ديبان اه هداتي ما دان او ادسو نقطا ناقته ايدين داده تاوانك ولبا دير انت وطان كيري او سر سو وته او بيمال وته او ديرتا كفرت كلي انت ايدي سو وته بان قري هبين ايدك كو دحايا درم تضرب جاب إذا كشط أنا الله نارين يا حتى قو أذا كان أرس كمش حرادة أذا كان في اللقوك على الفنيو أرس إذا كسر مش حرادة يا أرس كمش حرادة حتى ما يستو لما يصاب ما إلى إذا كيس قالوا كلا تجي يا مش لفت جرين قول يا جبرنيمو سعيدني قول يا جبرنيمو بدل أنا سعيدني شو داي هون بقى قبياي كله يحدا سعيدني سعيدني على الداي هول بوضع إنك استوى الشلاي مبدأ أنكو كل تشدني مبدأ وعادي أنا قصدا إذا ضدت الفكر كأنكو كل الدونة لكن إيه اللي ما ذكوا مكل الدونة كوا عاو أنا يست أنا قاعد ضيدا فكر كذا إيه عقل الحمد وذا إيه من الحمد وذي بشيش الحمد وذا إنك سوكل تشدنا لكن أنا قصدا إذا كان ضدت ك حبنا قلنا مرحى مبدأ عن إسكوا السنة واحدة واحد من الأول ليه مستأذك إسكال سيداني هلا السود دايو سيداني هاول بدن باقبيع لفت الجيران إيه أسقو دولة نمضى الصومالي إني مكة إبه وتاجي وي بدل عنو بقرك نبضون نظا ضيع شكرا محي هاي إسلام وذا ذمي أهان محي هاي كويك كويك
كل إيش وريش أكوي كل بعي آي يا إنتي نابة إسلام ماذا إسلامك ميو إسلامك وحال إنتي ناس إذا كعد صريعة سعيدني إفرها لك قاعد لفت الجرين وابي كمر عن عدل هذا كتمر برلمان بلا هذا كريني إتكلم هرت برلمان ككوفر قلبيت دولتني ماذا وضي راعيا وحول لفت الجرين وشوت كذي سبعة وضاع كوين وسير دي سبعة وضاع كوديهم هذه كان الصدق كله ها بربر كي كم بحدا واب كي لقالين عذير كي أضاقي عذير كي عايو تبوتي تشوغن اللي ببريك بعدي يا أنا أضاقي واسكو إيمانينا إذن كإلهي مركاسا وضا عدلينا رير كوفر قلبيضا وكور اسكو قاد دلكينا إلى الشدق ودينتينا إلى الشدق وعردينا إلى الشدق وقبلينا إلى الشدق وعيدن كينا إلى الشدق وأذيك دان إسودا إلى الشدق وكنتربوشن كبحية ويلا سعيدا كأه هلا إلى أن يقفر قلبيت قولي يا قبر نمو